ناظرين حيدرآباد ۾ برسات کي پنج ڏينهن گذري ويا آهن پر اڃا تائين ڪيترن ئي علائقن ۾ برساتي پاڻي ۽ سيوريج جو پاڻي موجود آهي ان ڪري شهري سخت پريشان آهن حيدرآباد جي مک روڊ علي روڊ وارو جيڪو علائقو آهي اتي برساتي پاڻي موجود آهي گڏوگڏ حيدرآباد جا جيڪي قديمي قبرستان آهن ٽنڊو يوسف قبرستان آهي ڀٽي ڀٽي ڳوٺ قبرستان آهي اماني شاهه قبرستان آهي يا ٻيا جيڪي قبرستان آهن اتي به برساتي پاڻي موجود آهي. گڏوگڏ بلديا اعليٰ پاران به حيدرآباد ۾ صفائي مهم جو آغاز ڪيو ويو آهي. بلديا جو عملو جيڪو آهي روڊن رستن جي صفائي ڪري رهيو آهي. گڏوگڏ حيدرآباد جي جن علائقن ۾ پاڻي موجود آهي اتي انتظاميا تحرڪ ورتو آهي ۽ انتظاميا به پنهنجي مشينري پهچائي اتي پاڻي نيڪال ڪرائڻ وارو سلسلو شروع ڪري ڇڏيو آهي. حيدرآباد ۾ برسات سبب متاثر شهرين جو ڇا چوڻ آهي اچو ته انهن سان ڳالهه ٻولهه ڪريون. يه تو جب برسات سي پهلي ڪا هي پاني جمع اور انشاء الله يه جمع هي رهتا الله ڪي حڪم سي صاف ڪرني والا ڪوئي نهي هي ووٽ ليني آ جاتي هين ڦر بولتي هين ڪي يه ريلوي ڪالوني هي ريلوي ڪي حساب سي هم نهي ڪام ڪرينگي تو ڦر ووٽ ڪيون ليتي هو. ريلوي والي ووٽ لين آپ سي. ريلوي والي هي لين نا تو ريلوي والا ڪوئي آ جائي منتخب هو جائي هماري ليي يهان تو هر آدمي اپنا مالڪ هي پاني ڪي ليي ڪوئي نهي آتا هي. ٽرانسفارم جل جاتا هي اس ڪي ليي ڪوئي ڀي نهين آتا قبرستان ڊوبا هوا هي ڪهان دفنا هي ڪيا ڪرين ڦر اس ڪي بعد جو هي يهان پي ٽرانسفارم اڙ جاتا هي يي بولتي هين ڪي يي همارا هي گورنمينٽ ڪا اس مين ڪجھ ڀي نهين هي. پڇلي پهلي تاريخ سي بارشين چالو هين جب سي يهان پر گهٽنو گهٽنو پاني هي ته هر محڪمي مين گئي هين هر جگه گئي هين هماري ڪسي ني نهين سني. پهلي تاريخ سي پاني ڀرا هوا هي ڪوئي ڀي نهين آيا پي ٽي آئي والي آتي هي اپنا طاقتور آزماتي هين پر ڪر ڪجھ نهين سڪتي وو لوگ پيپلز پارٽي والي آئي جبار خان آيا آج اس ني هماري مجبوريون ڪو ديکا هم اس ڪي پاس گئي اس ني ڀرپور طريقي سي هماري مدد ڪي اور آج مشين ڀيجي اس ني اور ڪوئي ڀي ادھر ڪوئي نمائنده نهين آيا اچھا ايڪ مهيني سي جبار ڪو پتا هي نهين ٿا ڪي آپ نهين نهين پتا نهين ٿا اس ڪو بلڪل هم اس ڪي ساٿ هي نهين نهين سويا هوا نهين ٿا اس ڪو پتا هي نهين ٿا بنده جب بيمار هوتا نا ڊاڪٽر ڪي پاس جاتا هي تو جبار خان ني بولا ڪي جب تڪ ميري پاس نهين آئوگي تو حل ڪيسي هوگا هم اس ڪي پاس گئي نهين پي ٽي آئي والي يهين رهتي هي يهين جو هي نا ڀتا خوريان چل رهي هي پر ڪام ڪجھ ڀي نهين هوتا هي. جڏهن هتي بارش کان پوء هتي جيڪو پاڻي جا نشيبي علائقو آهي ۽ هتي پاڻي الاهي پاڻي آهي جي ڪري جيڪو آهي اسان اهو ڪيون پيا ۽ انشاء الله تعالي جيڪو آهي پاڻي ڪوشش ڪري ڪڍرائينداسون ڪجهه هتي روڊ جو مسئلو آهي خاص طور تي قبرستان ۾ جيڪي ماڻهو اچن ٿا انهن کي پريشاني ٿئي پئي ٿئي ٿي هاڻ اسان جيڪو صفائي مهم جيڪو شروع ڪئي شروعات ڪئي آهي اهو انشاء الله تعالي جيستائين هلندي جيستائين سڀ پاڻي نه نڪري وڃي ۽ ڪچرو صاف نه ٿي وڃي. حيدرآباد جي مختلف علائقن ۾ جتي پاڻي موجود آهي اتي به رهواسي سخت ڏکيائين کي منهن ڏئي رهيا آهن انهن جو به مطالبو آهي ته سندن علائقي مان برساتي پاڻي فوري طور تي نيڪال ڪرايو وڃي. ڪئميرا مين جميل پٺاڻ سان گڏ امتياز کوسو، ٽائيم نيوز، حيدرآباد.